پائے اراغا شام تو کاوہ، کرنچ مون بیگم نا۔ اردو براہوئی اوارے کہ اراغا شام تو کاوہ، کرنچ مون بیگم نا۔ خدا نا گنج ٹی پائک کہ تم نے خاک لایا ہے۔ اراغا شام تو کاوہ، کرنچ مون بیگم نا۔ خدا نا گنج ٹی پائک کہ تم نے خاک لایا ہے۔ ولے تنخواہ نا دے آ مخسا پائک چناتے ہو۔ ولے تنخواہ نا دے آ مخسا پائک چناتے ہو۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔ منت وار سنگت۔ پائے ٹوک ٹکل کے ہر کس اوڑا جان انا اونا صابن ءِ۔ ٹوک ٹکل کے ہر کس اوڑا جان انا اونا صابن ءِ۔ پنت و نصیحت او کیکک ہندن کس پائک افلاطون ءِ۔ ٹوک ٹکل کے ہر کس اوڑا جان انا اونا صابن ءِ۔ پنت و نصیحت او کیکک ہندن کس پائک افلاطون ءِ۔ فیس بک و واٹس ایپ آ انجم تینے لیلا جوڑ کرے۔ فیس بک و واٹس ایپ آ انجم تینے لیلا جوڑ کرے۔ اصلی پن گل خان ءِ اونا، فیس بک آ گل خاتون ءِ۔ منت وار۔ پائے، اینوئی نے ہم خدا کشنے۔ اکثر شاعر آک مطلب میڑ کیرہ، منت کیرہ، ہاں نے خدا نا دروئی ہنپیس سلے، لیکن داڑے دن اف۔ پائے، اینوئی نے ہم خدا کشنے، دا ہیت ءِ ولے پن خدا کشنے۔ اینوئی نے ہم خدا کشنے، دا ہیت ءِ ولے پن خدا کشنے۔ تینا میک اپ آتے کہ نی سلسہ، تینا میک اپ آتے کہ نی سلسہ، نی جاتو نی اس جن خدا کشنے۔ پائے، نن دا وڑ اٹ ہم عشق گزارہ کرینہ۔ ماجد استاد، پائے نن دا وڑ اٹ ہم عشق گزارہ کرینہ، چھوٹنگ خن اٹ اودے اشارہ کرینہ۔ پائے نن دا وڑ اٹ ہم عشق گزارہ کرینہ، چھوٹنگ خن اٹ اودے اشارہ کرینہ۔ پائے ششتو سال اٹ انجم زمباد نا وڑ اٹ۔ ششتو سال اٹ انجم زمباد نا وڑ اٹ۔ پوسکن تینے نن اودے کٹارہ کرینے نا۔ واہ، واہ، واہ۔ سوزو نا پن اٹ اسہ شاعری اسے کہ تینے مراد تو خیال کننگے۔ تینے مراد تو خیال کننگے کہ استاد لاب ہو یکا۔ تینے مراد تو خیال کننگے۔ تینے مراد تو خیال کننگے کہ استاد لاب ہو یکا۔ بیرہ دندانک پیہنو اونا۔ بیرہ دندانک پیہنو اونا، بے نقاب آن نقاب ہو یکا۔ پائے، سریابی آ چھاپ ئنا بنگنن، لیکن کن تو سریابی و چاربندی ئس ارے۔ پائے، زیبل اس دن کنے خنا پارے۔ شاہوانی صاحب، زیبل اس دن کنے خنا پارے، مگہ بندغ تو نی وفا کیسہ۔ زیبل اس دن کنے خنا پارے، مگہ بندغ تو نی وفا کیسہ۔ ای نے سریاب ٹی خنانٹ بھاز، سرمہ لوکل تیٹی بہا کیسہ۔ باسن چا کنوک آتے کہ اسہ عرض اسے کہ بھاز آ بندغ آک اشتافی اشتافی چا کنیرہ، اونا رزلٹ انت مریک؟ پائے، اتپ اسل مڑد اللہ خار ٹی۔ اتپ اسل مڑد اللہ خار ٹی، کنگن ٹی چا تو باسن لار ٹی۔ اتپ اسل مڑد اللہ خار ٹی، کنگن ٹی چا تو باسن لار ٹی۔ ہیت کننگ آ پدی مونی مریر۔ ہیت کننگ آ پدی مونی مریر، دا کنا دندانک تفوکو تار ٹی۔ چاربندیک مسر، اسہ شاعری اس، اوکا پد کسر ءِ تینا ہلنگ۔ پائے، نے تسنے خدا جان زیبائی مور ئنا۔ نے تسنے خدا جان زیبائی مور ئنا، نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ پائے، نے تسنے خدا جان زیبائی مور ئنا، نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ اوغانی آ نا چہرہ بامس نا ازبکی۔ اوغان ایران چیرہ گامس نا ازبکی، افٹ گنوک نے پاو استار پور ئنا، نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ پائے، نا پژہ غاک تار تار خلپیسہ دیر مونے۔ نا پژہ غاک تار تار خلپیسہ دیر مونے۔ کس پائے سمر سیبل تمانے بور ئنا۔ نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ پائے، نی دانگ ہرنگ ٹی اس، کس پائے اینگ ہرنگ اس۔ نی دانگ ہرنگ ٹی اس، کس پائے اینگ ہرنگ اس، نی بندغ آک شاغار کاتے ٹی کور ئنا، نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ تو ای مندر اٹ و بڑز ءِ مقطع ٹی ہندادے کہ خساٹ تینے بڑزا نا زلف سر مریو۔ خساٹ تینے بڑزا نا زلف سر مریو۔ انجم نا سنگتی ءِ نے تون زور ئنا، نا خفک بربری نا، نا بوز سور ئنا۔ منت وار۔